کم و گیش پرواہ نہیں، چونکہ تراویح نماز ہیں۔ چہ 8 ءَ بگرے تاں 36 ءَ۔ واجہ منوگراں۔ لیکن گیشتر مردم 20 ءِ سر پائبند آں۔ حرمین شریفین ءِ سر 20 رکعت وانگ بی، بیت المقدس ءَ 20 رکعت وانگ بی۔ ابن عمر رضی اللہ عنہ فرمان کن، قال النبي صلى الله عليه وسلم، صلاة الليل مثنى مثنى۔ دو دو رکعت شپ نماز، آئی حساب دو دو رکعت ہیں، یعنی دو وانے، چار وانے، شش وانے۔ ہر روایت تہا ما شما اے ہم دی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 12 رکعت وان۔ فإذا أردت أن تنصرف، وقتی کہ تو نوں دو دو رکعت وانان کو تہجد، پدا وقتی کہ تو ارادہ کو کہ نوں بس کنے، فاركع ركعة توتر لك ما صليت۔ گڑا یک رکعتے بوان کہ ہمے یکیں رکعت تئی وتر ءِ بدل ءَ پہ تو وترے بیت۔ ہما نمازانی کہ تو ونتاں، اے آیانی وترے۔ یک رکعت۔ قال القاسم، یک چہ محدث کرامان و چہ راویاں، ورأينا أناسا منذ أدركنا، چہ وقتی و دوری و زمانگی کہ ما ہوش بین و ما مردمان دیستا، يوترون بثلاث، سے سے رکعت وتر وانن، یعنی سئیں رکعتا ہور وانن، درمیان سلام نگردین۔ وإن كلا لواسع، اے تمام معاملہانی تہا، دین حکمانی تہا، چہ یک رکعتی یا سے رکعت، اللہ رب العزت وتی دین امر و اجر و خیر و ثوابانی تہا پراہی اشتا، شما اے تنگ چیا کنے؟ أرجو أن لا يكون بشيء منه بأس۔ اے واجہ نکتہ وشکیں فرمان کن کہ معاملہ کشادہ پراہیں و اے معاملہ یعنی تہا کجام یک چیزے کہ مردم کرت، مردم آرا گٹا مگی کہ تو پرچہ چو۔ مردمان بلے کہ عمل کن۔ اچھا، و اے ہم یک روایتے کہ بی بی عائشہ رضی اللہ عنہا فرمان کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يصلي 11 ركعة۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم 11 رکعت وانت۔ كانت تلك صلاته، تعني بالليل۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپے نماز ہمیش ات، 11 رکعت۔ فيسجد السجدة من ذلك قدر ما يقرأ أحدكم 50 آية۔